الدجاج وانت لعستها اول. الحمد لله، الحمد لله على كل حال. الحمد لله ما ابتلاني الله بك. الحمد لله، احمد الله. يعني الفصل من افضل الفصل، من افضل الفصول داخل المدرسة، الا انت. انت يا عيضه، انت يا عيضه. فعلت ايش فيك؟ ايش فيك اليوم علي؟ صحيح مدرس الانجليزي ادالك 10؟ ايش قاعد؟ ادالك 10؟ حرام الدارية 10 والله ما ادالي ريال، قال لك ادالي 10. كم جبت في الامتحان السابق؟ ايش؟ كم جبت في الامتحان السابق؟ 9. كم؟ 9. كم؟ 9 9. 90. 90. 90. ما يستحقش تصفيق هذا؟ ما افدي اباك. 90 مش معقول. اهتدوا. انا اعرف على الحفلة اليوم. الله. 90. 90. في اي مادة؟ في اللغة العربية 10، في الانجليزي 12، وفي اللغة العربية 11. 90. المجموع 90. ايوه المجموع 90، ولا من قام 150، ولا عرايسي من 200، والله انت تختار. هذاك عند عمي ناجي، عند عمي ناجي. هذا فصل، هذا فصل. خلاص خلاص خلاص. ابني ابني، الناس من زملائكم في الدول الثانية، في الدول الثانية قد بيخترعوا، قد بيخترعوا. تعرف ما معنى يخترعوا؟ والله صدق. في ايطاليا على اليسار هذه في هذا السن قد بيخترعوا. ايوه بيخترعوا. قول لنفسك انا قد اخترعت. أنا بالنسبة لي اسالهم. اخترعت الخباله؟ لا اخترعت موضوع خطير. ما هو؟ اخترعت. شوف الاختراع حقي يا استاذ الله يحفظك. مثلا انت خاطي في الخط السريع. ايوه. ومعك سيارة. أيوه. بنشرت عليك السيارة، جيت تبصر ما بش معك طنقله. بسيطة. كيف تفعل وما بش معك طنقله؟ بسيطة. انا اخترعت. بسيطة، انا بسيطة. ادي بلوكه واطلع السيارة فوق وابعد التاير واصلح التاير. غلط غلط. ارجع ورا واطلع فوق الرصيف. غلط، ما بش معك طنقلص ولا شيء ولا شيء، بنشرت على كيف تفعل؟ كيف افعل طيب؟ تجنب سيارة وتتسلف الطنقلص حقك. اخترعتها وحدي. الحمد لله، غير واحد يخترع في المستقبل. كيف حالك يا استاذ؟ حسبي الله ونعم الوكيل، حسبي الله. احضرني العجلة، لحظة. حسبي الله ونعم الوكيل، بالله ونعم الوكيل. تحت جي هنا. ايش مالك؟ جي هنا. ما عاد اخترع خلاص. تحت. ورب الكعبة ما عاد اخترع اختراع عيب. عيبه. تعال هنا. مالك مالك علي. افتح يدك. مالكم علي، مالك مالك علي. افتح يدك. لحظة. افتح يدك. مالك علي. قالوا ما نستخدمش العصا. ايوه ممنوعة صح. جي جي كذا، جي هكذا. ايش به؟ افتح يدك. انا افدي ابوك يا هذا اللي ناقصكم. ها؟ يا استاذ الله يرحم والدك. افتح يا عيضة. بسم الله الله اكبر. احرقت دمي يا عيضة. والله نحن مش نفدي ابوك. دوخ دوخ يا استاذ، دوخ. انا مدوخ. يا مش دوخ والله ما راحت. دوخ. اسمع. كم رقم ابوك؟ كم رقم ابوك؟ عصا. دوخ. يا ابني قوم قوم. منقى منقى منقى. اشرب اشرب اشرب. يا استاذ نسيت ما اقول لك حاجة. نعم. ولا كتبت الواجب ولا عاد اقرا ولا عاد اتادب في الفصل هذا ولا عاد. ما عاد اجلس. جلس. ما عاد اجلس شيء. اجلس. ما عاد اجلس شيء. اجلس. ما عاد اجلس. ما تشتهي. خلعني. اخلعها. خلعني مثل خلق الله. قلب. خلعني من جيدنا. مالك عيضه؟ جلس عيضه. اسكت اسكت. دماء دماء. ما هو منقى حرام، ما اقوم الا بمنقى. منقى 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 منقى. قال لك ما حرام، ما اقوم الا بمنقى مثل الناس. ما لا حد يديني ما منقى. عيضه قم. منقى. عيضه قم.